les filles, salam. Aujourd'hui, on va présenter une recette traditionnelle typiquement berbère ou kabyle d'agrom au tagine. Alors, je sais que tout le monde sait agrom au tagine. Les manakit, chacun sa façon, chacun ses ingrédients. Sirno ici c'est le cas. Là où ici c'est un agrom à Coran, donc on parle agrom au tagine. Donc, on va passer à la recette. Let's go started. Alors les filles, pour les ingrédients, nous avons 1 kg de semoule. Ou tu تقرا la fine, ou tu تقرا la semoule nino دايرين تسافا. Elle n'est pas fine, elle n'est pas, c'est pas de la grosse semoule non plus. Je mélange la semoule fine, la grosse semoule sous forte, d'accord. Voilà. Donc on a dit 1 kg de semoule. Nous avons 150 g de lait. Voilà. Nous avons 140 g de l'huile, de préférence l'huile d'olive ou une xan. Nous avons un œuf. Nous avons 8 g de levure boulangère. Nous avons une cuillère à soupe. Nous avons 20 g de sel. Donc nous avons smid, nous avons hamlet, nous avons 8 g الخميرة الخبز. نسعى باهي 20 غرام الملح، نسعى 140 غرام نزيف، نسعى 150 غرام نوفكير، نسعى même bien sûr pour mélanger. غاد نخدم لاباط النار. Let's go started. Alors خدمة لا سمولي نزحل البول، نحوج ان غران بول نكوني قاص الجبنة، كل حدا كيسي قارا مي جو سي با بور دوطخ ريجيون. خدمة الملح نينو، فوالا لا دي 20 غرام. نخمر لا ليفور بولونجير نينو، نناد 8 غرام. تنبتونت الخبز، فوالا هذا النقطة ملات نينو سور الكوتي، فوالا هذا نوع كيلو بسم الله. Efki, on a dit 150 grammes. نناد 150 غرام نيفكيا، فوالا. نقلغ الزيت، on a dit 140 غرام من الزيت، نناد 140 غرام من الزيت بسم الله. مي ما زريغ جو بونس كي شاطي هكا، فوالا زعما تسخن تموا سي vous voulez. C'est chacun. Tout là, on va mélanger tous les ingrédients hier soi-même. Je vais mélanger d'abord تملاتيو بسم الله. واحد الملح، أصدر شوية لا لوفيور نينو غردية. دونك كي ندير أغروما إلا واش تخدم كان لا واش تخدم على الزيت لا نوي داك قناص أغروما قران كل وانا ندير سيقال من كوني نخدمي هكا لا واش تخدم كان الزيت الملح امان. فوالا نورمال كي نوغاس تملات نوغاس نوغاس كنتي دني غيفكير شطح لا ليفيور بولونجير. مي كروي موا بوتيتر خلاتي هذيا كوا الناس يرين هذه ريحتي ملالي du tout. Il faut l'essayer, vous allez voir. Jamais des ريحتي ملالي. Donc هنا سالنو غمان بسم الله. فوالا خدمة tout doucement. كي سميد نينو يتس باسكو يخلط بزاف وزوران ديس بوكو بلوس. الزوران يخلطون ديس دونك صراحة اصل العقل باش يديسو باسكو لا ماجوريتي السميده هي بوكو بلوس ديوزان يقروح ماشي ميم الصوت يخدم الصوت ما تحركت تالمو كيسخن ويشوفيه. صراحة تسلعقل باش السوني يوزانني باش ديال الدار. فوالا صافي بوتيت ا بوتيت. امان il faut pas verser vraiment c'est une grande quantité après des حلوبي لينا ولا شي شي يدي جمعان. non en même temps en attendant كي يخلط اغرومي واكا خدمه ريغاسيو طاجينه دي حمو. c'est très important طاجينه الا قادي حمو باش يتسلطط غرومي فلاس وما يطوش شعل متالا بزاف. il faut surveiller
Il faut le cuire à deux côtés, sur les deux côtés. تقلبوا à chaque fois. وحس العقل ان شاء الله تجي طالعه عليه. فوالا هذا ديجا كيسوا. اسرنوه شويه وامان. بسم الله. العقل كان فوالا مازال غير شطاس الحبسه باسكو كملي كنت الدنيا كيسميلي ويتاس دونك مصروحه على العقل سوا دي فاضا قران بسمال غاس بزاف وانا سي نورمال هادي حليه هادي قلب البغرير ماشي لا غروب فوالا مي ما كاين مازال سرنا شويه باسكو جو سي كار سميلي وسلاح تيس اشاك فوا سرنا الشطاح après fixation le plan de travail عارفه ها لما كسرنا شويه ملي كنت تنيا petit à petit voilà تكمل غاكا او ميم après fixation plan de travail باش تعرفها اوكي لي في تورا كنت تبينا لا فاصون نمشي عارفه غا الا فريمون لي زيفور الماكله القبايل تحوج لي زيفور دي فوا تحوج لي مسكل فوالا هذا كيما كا ابخي نحنون سمي نون واش وليت السنه شاك فوا تعرف طا كانت هذه السمان او ميم طون هذا الطوف فوالا واش شويه البلون طرافاي مينو خمار شويه لا فارين باش يساعد باسكو دي فوا ما تخمطها من الليل تنعس تخمطها في كي تنطات شويه مي سي با ميشون فوالا الله يبارك يجمع يمانيس كيستخدمي ما فوالا c'est des choses qu'on a appris les mamans nord mais c'est pas des recettes de nouilles qu'on a créé c'est des recettes qu'on a appris الجد على جدك نقارن يما ما تخدم هكا كاسية كاسية والله هكا ثانية قوة دي قومة voilà c'est une méthode que j'ai appris à Yman Skit voilà après il faut quelqu'un يستخدم الغلو هجعاب نغسيرو كل يوم فيقا باسكو كونيس الجيل نتوما نستخدمي واش نزيدو استخدامنا راه سي جوست تخدم الكلكه كيخدم دارو كوني زعما بور اتر ان تي بو رابيد بالاس نخدم كباغي باش نكس لي ديفوين ناس او ميم طون نجمع سلاريو فيس فوالا تزمت فيها الدفاق فوالا لي في هذا كنت ندير نغولو خدم الشوليس يتعاون فوالا فنغرميو ثلاثه غوطاجين فلوس لا فورشيت نسخماي فورشيت باسكو كني نفلو ياسي وغرو فوالا بسم الله الرحمن الرحيم فوالا استخدمت لي ميترو فوالا باش غادي تصوفا لا فابور وتغونفليا وغروم ورا القاره فوالا نخدم راه الشعله من الغاز نونغ زعما كنتي تفكر لا طومبيراتور هي مي تشعلمت مويان ماشي مليح ماشي بزاف وميم طون تحمل طاجين نون تا لافونس باش هادي سحمه خمسه شطوح الويل وطاجين دهنت شويه طاجين باش ورا السنطه ترى اونكا السنطه طاجين نوت تحسنت العقل هذه والعقل ابخي تنكس اد نقل غلط coucou les filles je suis de retour après la cuisson ورمي وطاجين تورا on va le badigeonner شويه نزيد الزمور لا واش تحبين هكا كي بيرسونيلمون
يوقع راه تخفى كنيا مي كروي مو انا كتستخدم نتا ابخي تيس هادي سون ان بون غو دو لويل دوليف دامنيا فوالا مي سا شونج با لا كولور فوالا كاين شي با ترو كاين زيت زمور كلش شويه يا بورطون تقدري ديري تبي على ديرك مليحه كنيا c'est mon choix hein, hein. Vous n'êtes pas obligé de toute façon avec le temps vous allez voir c'est une recette réussie محسوب يدي هذه بنين ان شاء الله faut suivre la recette كاع voilà تولا غنسخدم هكا ابخي كيزما حتى ثاني ديجا الزيت نجمو يسواف كيزما غنقل غنزرب alors les filles voilà غروميو من بعد مي قوا جي باديجوني كل كنت دنا غروميو الزيت نجمو الزايم بزاف ابخي كيزما خدمه ديك الطباق هي غدي فلفل راكني قارن حميس ناغوي كيقارني طوماطيش حدي قاس الفلفل طوماطيش كل يوم نسيت العيداني voilà j'ai fait un petit peu un décor kabyle sur ce donc j'espère que vous avez aimé ma recette c'est la recette Wassaïa. Si vous avez aimé n'oubliez pas à vous abonner à liker ma vidéo et de laisser un petit commentaire. Ça démarre quelqu'un un passage discret. Il faut marquer la présence. Merci. Je vous dis à la prochaine, Inch'Allah. Bye.